وڑ ات کہ ڈیم نہ ات۔ ہاں۔ مرچی بل ڈیم بس۔ ہاں، ڈیم نہ ات۔ ادا گوشنت بھئی، یک چیئرمین اے سی ات گنڈا چات، میرا گوشن نہ، ادا آپا داشتن، وہ بلڈوزر آپا چہ کوراں بند کرتن۔ ہاں۔ شو ہمیشی پدا ہمیں ایریگیشن سسٹم و زراعت چلگ ات نا۔ نوں من ساری ہم شمارا گوشتوں کہ مئے علاقہ نوں ہمے کورانی تھا، چے کو، گیلو صاحب ہمے است منسٹر ہیں۔ ہاں۔ ہما ٹائم فائنانس منسٹر ات، نواب صاحب سی ایم ات۔ آ ٹائم ءَ اے پنچ ڈیم بنائینت۔ ہاں۔ نوں اے آپ آدا روک نہ کن۔ اچھا۔ پچے کہ دروازہ سسٹم ءَ، ڈیم ءِ سرا چونی بیراج۔ ہاں، بیراج۔ ما بیراج سسٹم بوت نوں۔ ہمائی وجہ پیش انچو نت کہ باز کم علاقہ میں آباد بوتن۔ نوں ایشانی وجہ باز زیادہ علاقہ کور بوتگن۔ آ مچ آبادی ایشانی تھا بھی اور ہر ڈیم ءِ نمبر ہیں۔ ہر کس کہ پہلا نمبر ہے، آشا پہلا آوا وتی علاقہ مچ آباد کن۔ اول لمیٹڈ ایریا اتن۔ Limited area. Limited area اتن، اول ٹائم ٹیبل ات کہ کس ٹائم تو دارک کنے، شیشی پتی نمبر ختم بو۔ جی۔ چاہے تی آبادی بھی ہے نا۔ نوں ایشیں کہ بھئی آ پر کن جوان ڈیم بیراج سسٹم ہے، بٹن سسٹم ہے۔ آ پدا ایک آبادی کن پہ دیم کلی آپا۔ اے واقعی اے وڑ ات، صحیح گوشگن کہ آپ ساری انچو نت کہ سندھ ءِ تا ٹچ بو۔ جی۔ رو شت۔ ہچ فائدہ نہ دات۔ نوں اللہ احسان ہے کہ فائدہ بوگن علاقہ مچ خوشحال ہے، ہمیشی ڈیمانی وجہ سے۔ باز جوان۔ لازم شرفدار اشکن ڈیم ءِ فائدہ باز ہیں، پرچہ آپ پہ طاقت باز ہیں، آپ کے اسٹور بھی زمین چیرا ہوں، آپ پہ اثر بھی پدا آپ آچے تو کشت و کشاری کنے، آپ آ گوں زندہ تعلق ہیں، بولے آپ میں کہ را اور و باں، بلے بلوچستان ءِ ہر علاقہ ڈیم ءِ کمی است، اگر ڈیم بستگ، ڈیم اگر برگ بوتگ، پدا بندگ نہ بوتگ، ریفیئر ءِ ضرورت است۔ تو قدرت ءِ نیمگا اللہ تعالی بلوچستان ہر حوالہ سیر و آزگار کتا۔ ضروری ایں لتیں کار وتارا کنگی ایں، سرکارا کنگی ایں۔ تو آ لازم ڈیم ءِ دروشما بوت کناں یا دگہ حوالے ءَ بوت کناں کہ آ گوں کشت و کشاری ءَ بندوک ایں، مالداری ءَ تعلق ایں۔ تو اے بابت ءَ الم ءَ جیڑگی ایں۔ جی، شہباز جان، شمئے خضدار ءَ ایجوکیشن ءِ معاملہ چون ایں؟ و خاص کر توتک شمئے علاقہ ایں، جنکانی تعلیم، بچکانی تعلیم ءِ ماحول چون ایں؟ رجحان است ایں وانگ ءِ یا کم ایں، چون ایں؟ جی زاہد صاحب، بالکل، رجحان است ایں۔ ادا مئے گورنمنٹ ہائی اسکول توتک ایں، ہما سردار شہر توتک ایں۔ ادا مئے middle school, girls middle school بھی است ایں، اچھا خاصا تعداد ایں الحمدللہ۔ مئے توتک ءِ حوالہ من شمارا گوشاں کہ توتک ہما شہر ایں کہ ایجوکیشن ءِ حوالہ ادا چہ مئے مرچی فوج ءَ بھی مردم است ایں، دو کرنل بھی است، ڈی سی کسٹم بھی است ایں۔ ہاں۔ آدگہ ٹیچنگ ءِ حوالہ، مختلف حوالہ۔ باقی ارد گرد ءَ است ہمے ایشو است کہ چیزے پرائمری اسکول ءَ مٹد، مطلب دور دراز ایں کجا ما ونت ایشو، انرولمنٹ ایشو است، ٹیچر ایشو است۔ تو گورنمنٹ ءَ نی اے کنٹریکٹ ءِ ٹیچر زرتا، کوشش ہمیش کہ اللہ کرے کہ ما درا فنکشن بہ بیاں اور گونڈو تا۔ اور انی اے کمپٹیشن ءِ دور ءَ آستہ آستہ گونڈو انت کمپٹیشن بھی بوگا ءَ، سیٹانی سرا، ایشانی سرا۔ ما کوشش ہمیش کہ ما وتی گونڈواں وانندہ بہ کناں، دیما بریں۔ وانگا بغیر تو شما وت زانے کہ دیما روگ نہ بی۔ تو ایجوکیشن ءِ حوالہ کوشش کناں کہ مزید گرلز اسکول بھی دیگ بہ بیاں، کجام اگر بند ءَ آوان بھی فنکشن بہ کناں، آوان سر گونڈوان رجحان داخلہ مہم۔ اے مئے سرا ذمہ داری کہتے ہیں، والدین سرا، استاد سرا، دوستانی کہ ما داخلہ مہم پچلائنا، زہگان گساچ بکشاں، ما اسکول ءَ بیارن، ایشانا شریں تعلیم بدیاں۔ بجائے کہ ادا دگہ ایکٹیویٹیز انت رواں کہ ما تعلیم سرا آوانا راغب بکناں، سکھائیں کہ بھی مستقبل ایش تعلیم تائیں کہ قوم روگ تعلیم توکا ایں۔ تو اوورآل شو توتکا بھی الحمدللہ، شریں اسکول ہم مئے دو سے پرائمری اور ہائی اسکول ہم مئے، چیزے مڈل اسکول گرلز اور بوائز اور شر فنکشن کنگا اور اچھا خاصا تعداد ایشانی۔ باز جوان۔ لازمی بلوچستان ءَ تعلیمی حوالہ لتیں جاگہ کم ہوتا، ایجوکیشن ءِ معاملہ گیشتراں لتیں نیامیاں لتیں جاگہ کم انت، بلے ایجوکیشن ءِ حوالہ بعد سرکار یا اولوس عوام یا کمیونٹی ہم یک توار بھی وتی علاقہ ءِ میر، معتبر، منسٹر، وزیراں ڈیمانڈ بکناں اسکول ءِ حوالہ تو لازم اسکول، جان سلامتی، زراعت، درو وتی جاگہ اہم ایں۔ بلے درستاں چہ اہم تریں چیز منی اللہ تعلیم ایں، تو اے بازیں تبدیلی کاری تو وتی سماج معاشرہ۔ واجہ شمئے علاقہ کچھی ءَ تعلیمی رجحان ہم منی اللہ چون صورتحال ایں، چون منا کم گندگا کہ آخر اسکول وغیرہ انگا توجہ کم ایں، چے صورتحال ایں؟ اودا سر، مئے علاقہ تعلیم صورتحال آور نہیں کہ سرکاری ادارہ نیست یا چون؟ نہ، نہ صاحب، اودا است ہمے سرکاری اسکول نا۔ ہاں۔ سرکاری اسکول ءَ ہم انرولمنٹ ہم سک کم ایں۔ اودا مردم، پچے کہ آ غریبی مردم آں۔ غریب مردم آں۔ افورڈ کرت نہ کنن۔ افورڈ کرت نہ کنن۔ پرائیویٹ چے وا اور ادا اسکول ہم پرائیویٹ ادارہ نے، تعلیمی ادارہ؟ است، است اودا۔ بلے افورڈ کرت نہ کنن۔ جی ہاں، افورڈ کرت نہ کنن۔ غریبی مردم آں اودا۔ اور اشانی رجحان ہم سک کم ایں اودا۔ ہاں۔ نیو انرولمنٹ است یکی مطلب وانگی ماحول چو کم ایں۔ جی ہاں، سک کم ایں، سک کم ایں۔ اور اسکولانی بلڈنگانی ایشو است۔ من باز باز کوشش کنگا اوں، یونیسیف ءَ گوں کوآرڈینیٹ کنگا اوں، اودا من سنگت استن، آ سپورٹ کنگا اَنت مارا، پرائمری اسکول پاچ کنگا اَنت، دیگا اَنت، ٹیچر کارگا اَنت، ہمن ہرچی ایکسپینس استن یونیسیف وتی سرا زورگا اَنت نا۔ جی۔ اور ہائی اسکول است، ہمے ہائی اسکول ءِ تہا ہم کمے ٹیچرانی کمی ایں۔ ہما کہ من شمارا گوشتن کہ بوس ٹیچرز انت، ٹیچر ڈپٹی کم دینت۔ من وت باز کوشش کنگا اوں کہ ایز اے چیئرمین ہمے وتی یو سی ءَ کل اسکول ءَ وزٹ کنی، وت ٹیچر پریزنس ءَ کوشش کنگ برابر کنی کہ انشور کنی کہ بھئی اے بیا وتی ڈپٹی، ایک ڈپٹی دیاں تو خامخا زہگ ہم کائے نا، کہ جو زہگ بیاون ٹیچر نہ آیوان کئے وانینی۔ ہاں۔ ہمیشی وجہ کمیشن رجحان کم ات۔ انو الحمدللہ کہ کوشش ہمیش انت کہ ایشاں زہگان ما بیارن اسکول ءَ۔ اور من دگہ یاد ایک دگہ سسٹم ہم بنائینتگ اوں اسکول ءَ وتی ہمے ہائی اسکول ءَ۔ یونیسیف ءِ تھرو ایشاں کہ زہگ استن، ایشاں گفٹ دین ما، کوئز کمپٹیشن ایشاں کنائینگ ءَ من، اور آرٹس کمپٹیشن ایشاں کنائینگ ءَ، پدا ایشاں ایش انت کہ کمے شوق پیدا بیگ زہگ۔ ہاں۔ ایشاں بیگ دین کرن اور جیومیٹری دیگن، کلر پینسل دیگن، ایشی وجہ آج کمے انٹرسٹ ایشانی بڑگا ہے۔ زہگان کہ آدھا رون، پچے کہ ہر چیز گیو اینڈ ٹیک سر ہے، مروچی بالا بودا نا۔ ہاں۔ تو زہگ گندگن ہمے کمے انٹرسٹ ایش دا تھا، ساری ہچی نہ ات بودا۔ تو من ہمے اے وڑیں سسٹم کرتا ہوں کہ ایشان ہر ماہ من چے کن کمپٹیشن کنیں یا 10 روچ، 15 روچ ءَ، اور ایشان بیگ ہم دین یونیسیف سائیڈ آچ، جیومیٹری دین، کلر پینسل دین، کلر اور ہر چیز ایشان ما سموٹ بوت کن، بکس آنی ہم دیگن۔ اور ہمے سنگت است اعظم مری صاحب، وا بیچارہ ہم گوں ما باز کمک کنگا ہمے حساب ءَ تا یونیسیف سائیڈ آچ۔ تو الحمدللہ نو کم باز بہتر بیگ انت، آ قسم بہتر نے، لیکن لو ریٹ است، لو ریٹ است، جی ہاں۔ لازم کم کم ما گونڈیں کار پدا مزن بی، کہ ہمت بکن۔ ماحول جوڑ بوگ لازمی، پرچہ ماحول تعلیمی جوڑ بی تو کمپٹیشن بی، یکی دومی گندی، دومی چک وانگا اسکول آئیں، تو اے وڑیں ماحول لوٹی۔ اگر تو شے سماج معاشرہ میں ترقی بکن گڑا ایجوکیشن آ مین سورس ہیں کہ آئی سبب ءَ بازیں تبدیلی بوت کن۔ تو ہر علاقہ، ہر کسی بدے وتی سماج، وتی معاشرہ چیزی کت کن، وتی واسطہ ہر کس کن، بلے سماج واسطہ، وتی معاشرہ واسطہ، وتی میتگ واسطہ اگر چیزی کنگ لوٹی تو بادیں انمگا لازم دلگوش بدن، پرچہ کہ اے یک انسانیت واسطے علاقہ ہوں دمگ ءِ ذمہ داری انت کہ تو وانندہ ئے، تئی کرا اختیار است، یا تو سمجھدار ئے، زان ئے، زانت و سرپدی است، تو لازم ترا ہم کنگی، تو اے بابت الما جیڑگی۔ جی وجہ، شبہ شب شما تعلیم پڑا اویئرنیس اے وڑیں چیز کنگا ئے اور دومی لائبریری ئے، شما ڈیمانڈ وزیراں کتا، لائبریری کسان است، شما ماحول است اور کزدار سٹی یا بلکہ ماحول گیشتر، بلے شما دیات کوچگاں چیونی صورتحال؟ جی زاہد صاحب، خضدار سٹی ءَ تو استیں ڈیجیٹل لائبریری استیں، مختلف سہولت و داتا استیں۔ تو مئے ڈیمانڈ کرتا باز چکر کہ مئے توتک کجام علاقہ ہیں کہ مزنیں آبادی اودا بھی لائبریری بھی، بھی چیزیں سہولت، ڈیجیٹل لیب بھی بھائی ہائی اسکول ہے۔ ما جدید ایجوکیشن ءِ نیمگا برواں۔ جی۔ کہ مئے نصاب ءَ ہما پرانا نصاب ءَ تنی وقتی ما چلائینگا ایں، بھئی دنیا اے آئی ءَ شتا، آرٹیفیشل انٹیلیجنس ءَ، مختلف چیزانی تہ شتا۔ تو مارا بھی گونڈوانا ہما حساب ءَ تیار کنگی تھی کہ اے دیما رہ کمپیٹیٹ بکناں مختلف ایگزامانی تہ، تاکہ دنیا ءَ گوں ایش فیس بکناں۔ تو اے نصاب ءِ تہ تو بدبختی ایش انت کہ گورنمنٹ ءِ نیمگ ءَ خاصیں ریفارم نہ گنداں۔ ہنی چیزے کار بوگ ءَ، شمئے بھی پروگرام توسط ءَ من شمارا گوشگ لوٹیں کہ ہنی بھی مئے ٹیچر ایسوسی ایشن اور پروفیسر ایسوسی ایشن بائیکاٹ ءَ کہ کجام ایف ایف ایس سی ایگزام ءَ کینسل بوتگ۔ وجہ چے کہ ساری ای بوتا کہ چیئرمین بورڈ مئے اسکول سائیڈ ءَ بوتا یا کالج سائیڈ ءَ۔ نو ڈائریکٹ بیوروکریسی ءَ یک مردمے آرتگ اودا۔ آئی مطلب احتجاج ہمے بنیاد ءَ بوگا۔ احتجاج ہمے بنیاد ءَ بوگا کہ ایک ایف ایس سی امتحان جو ہے، گورنمنٹ ءَ چی فیصلہ کتا؟ گورنمنٹ ءَ تنی وقت چے ہچ نہیں، ما زی ما یک لیٹر دیستا کہ بی آر سی زانا، کجام بی آر سی کالج است، ایشانا لکھتا کہ مارا ٹیچر بدت، ما امتحان گرا۔ ہاں۔ اوورآل ہمے ٹیچر ایسوسی ایشن چکس است ایسوسی ایشن ہمے اور پروفیسر ایسوسی ایشن ٹوٹل نہ، مسئلہ چیئرمینی ہے کہ یا ڈیوٹی والا میں؟ نہ، نہ، چیئرمین ہے کہ میں گوشگ گوشگا ایں کہ بھئی، یا اسکول سائیڈ ءَ بہ بی یا کالج سائیڈ ءَ بہ بی، پرچہ شما بے رخ کری سے، ادا مردم نیستے، چے ایشو مسئلہ چے کہ یا قابلیت نیستے، ادا یک کسے پروفیسر ہیں، ٹیچر ہیں، درا دستاں شما بے رخ کری سے ڈائریکٹ پرچہ چیئرمین بورڈ آٹگ۔ تو ایشو سرا میں ٹیچر اور پروفیسر بائیکاٹ سرا ہیں۔ تو اللہ کے کہ مسئلہ حل بی کہ گونڈوانی ایگزام ہے مسئلہ ہے اور دیما ہونا کمپیٹیٹ کرنے کی تیاری کرنے کی سیٹاں واسطہ، اچھے ڈاکٹر چے بی ایم سی واسطہ کوئی ہم اور چیز انجینئرنگ واسطہ اس تیاری کرنا ایگزامز بھی گھر چونکہ جلدی رزلٹ کہے تا ہمیں کا کمپیٹیٹ کرنا دیما روک کرنا۔ تو یہ بلا ایشو یہ نہیں اللہ کن کہ حل بی بی۔ تو کوشش ہمیشہ اس طرح کی۔ کار لوگ ضرورت ہے۔ جی شرف دار، لازم ایجوکیشن اہم ہے، تو اے نیمگا دلگوش دیگ ءِ ضرورت است۔ ما شرف داراں زمینداری، وانگ و زانگ، چاگرد ءِ دیمروی و کارانی حوالہ گپاں۔ تو بلوچستان ءِ گیشتر دمگانی جاورحال یک انت۔ اے نوں مستریں ذمہ داری ہما وزیرانی گیں، میر معتبرانی گیں کہ آ سیر و آباد آں یا آنی کرا اختیار است انت تو آ علاقہ ءِ دیمروی واسطہ بکناں یا منسٹراں یا سینیٹراں۔ و مھلوک ءِ مستریں ذمہ داری کہ مرچی سوشل میڈیا و انٹرنیٹ ءَ بازیں چیزاں مردم سرپدی دیما دات، آ ہم ہمتوار بواں، یکتوار بواں، وتی علاقہ ءِ نمائندگاں بگراں، کار بکناں، تو اے المگا ضرورت انت کہ اے نیمگا کار ءِ ضرورت است، ایجوکیشن دیما ضرورت است۔ تو اے بابت شمئے سر، باغ ناڑی ءِ کہ کشت و کشاری است، شمئے مارکیٹ کجام آں؟ و شمئے چی ذریعہ، مطلب اش کہ سہولت است، روڈ موڈ شر برگ ءَ سامان ءِ؟ جی۔ سر، روڈ تو ساری ءَ باز زبردست روڈ مارا تھا نا۔ کہ ہمیں 2022 ءَ کہ فلڈ آت، شاہی بعد ہمیں انفراسٹرکچر کچی ءَ چٹ ہمیں شاہ خاص کر بالا ناڑی ءَ زت۔ چٹ تباہ کو۔ یقین کر نہ روڈ یس نہ چیز یس، ہمیشی وجہ سک مارا مشکل پیش آئے گا۔ پرچہ کہ نوں ہمیں 2022 ءَ کہ تھا ہنوں یک روڈ نہ بنتا۔ نوں ما منسٹر صاحب ءَ ریکویسٹ کرتگ کہ بھئی شما مہربانی ءَ کن ات، ساری ہم تو بنائیں تھا، نوں ہمیں کوشش کن ما روڈ بنائیں دے، تاکہ ما مارکیٹ ٹائم سر وتی چیزاں سر کن اودا نا۔ ہمیں مارکیٹ اودا نزدیک ڈیرہ مراد ہے، ڈیرہ مراد جمالی ہے۔ مارکیٹ، نزدیک ترین مارکیٹ شما ڈیرہ مراد جمالی ہے؟ ڈیرہ مراد جمالی ہے۔ بھاگ ڈیرہ مراد جمالی، شاہی پد ڈیرہ مراد پد سکر اور پنجاب ہنچو رونا۔ استن ہمیں مارکیٹ مردم استن آ کان ہمیشہ۔ کوئٹہ کے سامان شوے؟ نہ، کوئٹہ نہ یار۔ کوئٹہ دور ہے۔ کوئٹہ شما آ مارکیٹ ہما ہے نا۔ ہاں۔ ڈیمانڈ آ سے۔ ڈیمانڈ آ۔ کوئٹہ یہ چیزانی ڈیمانڈ نہیں۔ نیست۔ آ ڈیمانڈ اس پچی شودا لاہور رون۔ ہاں۔ لاہور رون the factory است، فیکٹری یعنی تیشانی پالشنگ بھی، پتہ پیکنگ بھی۔ اور ہمیں نزدیک ان مارکیٹ ہمائیں۔ نوں پچے اگر روڈ آنی وجہ چ مارا باز سک مشکل آئے گا۔ جون جولائی تھا اور سک زیادہ بھی۔ ہاں، اور زیادہ بھی۔ سک زیادہ بھی۔ نوں روڈ نے، روڈ آنی وجہ نہ گاڑی چیز کچا علاقہ ہے۔ ہاں۔ تو بس ہر جگہ، ہر ما مردم سماج ہمیں دفعہ سے تھا۔ دو سہ روچ ہچ جاگہ شوتا نہ کن۔ پچے کہ نوں اور کہ بوت تو خامخا روڈ موڈ مچ بلاک بین۔ ہاں۔ روگ نہ کنے۔ سا پیش وڑا نہ آت کہ مردم یا کہ ارے سرا بروتنے یا اشترے سرا اٹے بگندے رو۔ نوں ہر کس گاڑی اس موٹر سائیکل، لیکن آ روگ نہ کنن۔ ہمیں روڈ آنی وجہ مارا سک مشکل پیش آئے گا سر۔ جوان۔ شہباز جان، چونکہ ایجوکیشن سرا گپ بوگا تو نمائندہ ہے، ٹیچر ایسوسیشن ہے۔ جی۔ تو اودا خاص کر جنکانی تعلیم سک المی، پر جنک ءِ اثر زیادہ ہے معاشرے توکا۔ خضدار ءَ مجموعی طور شمئے توتک ءَ چون ہے اودا جنکانی رجحان کم و گیش بوگا ہیں، چون ہے یا تعلیمی پسماندگی وتی جاگہ است؟ جی۔ جی بالکل، رجحان سک زیادہ ہے۔ مرچی مشورہ مثال دے کنیں کہ ڈی سی ایم آواران عائشہ زہری آئی تعلق ہم خضدار ءَ چے۔ دگہ مئے جنکو انچیں استاں کہ مزنیں پوسٹانی سرا ہیں۔ اودا کمپٹیشن بوگا ہے۔ باز مزنیں تعداد ءَ مئے ہائی اسکول ءَ گرلز ءَ چیزے پرائیویٹ کجام اسکول ءَ کار کنگا ہیں، گرلز ایجوکیشن ءِ سرا۔ باز مزنیں کمپٹیشن ءِ جنکانی بھی سرا است۔ مرچی اگر ما اودا بریں مئے ڈیجیٹل لائبریری کجام خضدار ءَ سیکنڈ ٹائم اگر شما وقت اگہ آتے اودا بچارے تو باز مزن الحمدللہ تیاری کنگا ہیں۔ جنکو بھی آ لائبریری ہمودا استاں، بچک بھی استاں، جنک بھی باز مزنیں تعداد ہوتے اور چیزے سینٹر استاں کجام کہ ٹیوشن سینٹر یا وانینگ سبجیکٹ اسپیشلسٹ استاں وانینگا ہیں۔ اودا مزنیں تعداد ءَ جنک اودا تیاری کنگا ہیں کمپٹیشن ایگزامانی واسطہ، امتحانانی واسطہ، ایشانی واسطہ۔ باز مزنیں الحمدللہ رجحان استیں اور پازیٹیو چیز رہے گا ہیں۔ کوشش ہمیش ہیں کہ بھئی جنکانی بھی ظاہر ہے یک جنکے تعلیم کنت کہ ما گوشن کہ یک فیملی تعلیم کرتا۔ یک مردینے کنت تو سمجھ یک فردے کرتا۔ تو کوشش ہمیش انت کہ جنکوانا زیادہ زیادہ تعلیم بدیں، اویئرنیس بہ بی، ہمے لوگانی توکا بھی ہمے چیز بہ بیں کہ تاکہ لوگ سنبھالگ تو جنک نا۔ دیما کت یک ماس شکلا، گوار شکلا، مختلف چیزا کہ دیما تو ایجوکیشن خاص کر آوانی واسطہ تو انتہائی ضروری اور کمپٹیشن امتحانانی توکا کہ مئے جنکو بھی ہیں، مئے کوشش ہمیش بالکل کہ بے۔ باز جوان۔ جی شرپدار اشکنوک و چاروکاں، ما بحث و تران کنگا ایں تو سردار زادہ پرویز ریڈی و شہباز قلندرانی ءَ مجموعی طور ءَ زمینداری و ایجوکیشن، تعلیم و سماجی معاملات آں۔ تو اے بابت ءَ الما بلوچستان ءَ ما نہ گوشیں کہ اے دگہ دمگ دیما شتگاں، ہر علاقہ وتی معاملات آں، وتی معاملات آں، بلے اے علاقہانی تعلیمی پسماندگی گیشتر انت۔ تو ادے بنیادی سبب پدا مستریں مردمانی گے کہ آہانی توجہ دلگوش نہ بوتا، پدا غریب مردم غریب آں، آ افورڈ کت نہ کناں تعلیمی درسگاہاں وتی چکا سر کنگ ءِ واسطہ۔ بلے پدا بھی بازیں انچیں مردم گنجائش ہست، بلے آ چیزاں وتی آئی دلگوشاں نیستاں، آئی پرائرٹی نہ۔ تو باید آ اے نیمگا دلگوش بدیاں، سماج توکا وتی چک یا جنک یا اگر زمیندارے حساب ءَ زرے رستا یا کاروبارے حوالہ یا دگہ سائیڈے ءَ، تو آ باید چکاں تعلیمی ادارہ سر بکنن کہ اے المی بغیر ایجوکیشن بوت نہ کن۔ تو سماج معاشرہ توکا ہما وقت ءَ سرپدی زانت کیت انت، تو اے الما جیڑگی انت کہ اے نیمگا کار کنگ ءِ ضرورت است انت۔ مجموعی طور ءَ سر باگناڑی ءِ تو گوکانی گپ جا کہ مشہوریں گوک باگناڑی مشہور ہیں۔ مجموعی طور ءَ مالداری خاص کر، پاس و گوک و ایشانی چی صورتحال ہیں، ایشانی مارکیٹ ہم مطلب سبی و ڈیرہ مراد جمالی ہیں چون ہیں؟ سر، ایشانی اولی مارکیٹ سبی ہیں۔ اے درائیں سال مالان گرن، ایشان سنبھال، ایشان خیالداری کنن۔ جی۔ انتظار کرن کہ سبی میلہ ہیں۔ پچے کہ باگ ناڑی ٹوٹل کاروبار سسٹم لین دین کہ است، آ سبی میلہ سرا۔ ہاں۔ نو گوکے گرن، چیزے فصل گرن، پدا آ ٹائم دیں کہ شمارا پیمنٹ سبی میلہ آ کنی۔ ہاں۔ سبی میلہ است، او دا سک قدیمی ہے سسٹم، شمارا معلوم ہے۔ ٹوٹل کاروبار ڈیپینڈ کن سبی میلہ ہے۔ گوکائیں۔ آ درائیں سارے شاہ ہمے جا خیال کنن کہ پچے سبی میلہ کائی، اے وتی گوکان، دو ایگا مال ہر چی استن، سبی میلہ آ برن۔ اودا ایشان جوانی مارکیٹ، دنیا دو واپاری مچ ہمودا کائن، پورا پاکستان ہے۔ مردم اودا کائن، ایشانی ہر چی بزنس ہے، سسٹم است، سبی میلہ اچ بھی، سبی میلہ و پد ایشان برن کراچی آ یا لاہور آ۔ آ دا ایشانی ڈیمانڈ زیادہ بھی۔ جی۔ تو ہما باگ ناڑی نسل کہ است، میں خیال مچ پاکستان تا سک مشہور ہیں۔ مشہور ہیں کہ پچے کہ آئی نسل باز زبردست ہیں، آئی ڈیمانڈ ہم سک زیادہ ہیں گوکانی۔ تو ہمیں وجہ ہمیں علاقے مردم زمینداری و ساتھ ساتھ اے چی ونی، گوکا اور لائیو اسٹاک کے سرا ہم ڈیپینڈ کنت۔ جی ہاں، ایشان سک، ایشان ڈیمانڈ ہم است، ایشان نسلانی۔ باز زبردست نسل ہے ہمیں۔ تو ہمیں سب واجہ ہمیں علاقے ٹوٹل یک لائیو اسٹاک ہے۔ اور یک زمینداری ہے۔ دگہ اود ہچی کاروبار بزنس نی۔ ایشانی باید۔ جی ہاں، پسماندہ علاقہ ہے۔ اور دگہ کاروبار اودا نے، انڈسٹریز اودا نے، ہمیں کشت و کشاری اور لائیو اسٹاک ہے، ہمیں بزند اور گوکن، دگہ ہچی نہیں اودا۔ جی، باز جوان۔ لازمی صنعت نیست انت تو آخری گول جل ہمیش انت۔ یعنی مگا کشت و کشاری ہے، نوگا زراعت ہے، نمگا تو کار کنگ ءِ ضرورت است۔ تو وتی علاقے مردماں لس چے دزبندی کنے، خاص کر ایجوکیشن ءِ حوالہ، اگر توتک ءِ مردم تر چارگا ایں، ضلع خضدار ءِ چارگا ایں، تو آہاں دزبندی تی بچی بوت کو؟ سر، میں توتک ءِ اسپیشلی خضدار بلکہ اوور آل بلوچستان ءِ مخلوق ءَ وتی بلوچ و براہوئی کو ہمیں مخلوق ءَ ہمیں دزبندی کناں کہ وتی گونڈوانا تعلیم بدیت۔ دیما کجام ترقی تو دنیا ءَ تیزی ءَ ترقی سرا نیم روگا ہے، ڈیجیٹلائزیشن روگا ہے۔ با ایشی کمپٹیشن واسطہ مارا وتی گونڈوانا تیار کرے۔ میں دزبندی کناں کہ بھئی شما وتی گونڈوانا ہمیں لیول ءَ تیار کنے کہ ما انٹرنیشنل سطح بھی کمپیٹیٹ بھی کناں، آدگیں قوماں گون، نیشناں گون۔ ایشی سرا بالکل ما وتی مخلوق ءَ چہ ہمیں ریکویسٹ کناں، دزبندی کناں کہ بھئی ایجوکیشن سرا فوکس بھی کنیت۔ ٹھیک ہے، ما ایز اے آدگیں چیزانی سرا فوکس کناں، تو ما ضروری ہے چے کنگا۔ جی واجہ۔ جی۔ باز جوان۔ پرویز صاحب تو آخری گڈی گپے جنے۔ من سر ہمیں گوشگ لوٹیں کہ اما کوشش ہمیں کنن کہ ہمیں علاقہ زاگ ہستن، اچ گونڈو ہستن، تعلیم سرا فوکس بکنن۔ پچے کہ قلم طاقت ہر چیز زور ہیں۔ ہاں۔ ہنو ہر چی ہمیں جہالت زیادہ ہیں، علاقہ حالت خراب ہیں، ہمیں بے تعلیمی وجہ ہیں۔ جی۔ اللہ پاک ایشان توفیق بدن تاکہ تعلیم سرا میں باز جوان، باز سردار صاحب تی مہربانی، شہباز تی مہربانی۔ جی شرفدار اشکنوک و چاروکاں، ما ضلع کچی و خضدار حوالہ گپ جا، یہ زمینداری تعلیم تو لازم پسماندگی تو ہستاں، بلے سرکار ذمہ داری، میر معتبر ذمہ داری، بلے مہلوک کے ذمہ داری کہ آ مہلوک اوار باں، اور باں، وتی اجتماعی مسئلہ واسطہ بوشتاں، آواز چست بکناں، تو بازیں بازیں مسئلہ حل بی۔ شرفداراں، گوں ہمے دانکاں مروچی کہ مراگش ءِ کارمستر و سوجکار میر احمد کاکڑ، مہماندار ڈاکٹر زاہد دشتی ءَ موکل بدیت۔